گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرپمند شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ مرچی ما تران مراگش ءِ تہا پدا گپ کناں بلوچستان ءِ تہا، خاص کر مکران دمگ ءِ بارڈر ءِ سرا، ہما بارڈر ءِ لکیر کہ گل صمد ءَ کشتگ ءَ، آ مروچی تک بلوچ ءِ گٹ ءَ لوپ ایں اور ہر سال نوکتریں اپڈیٹاں گوں ایشو اور جنجال آرگ ءَ ایں اور زندمان ءِ دیما رکاوٹ اور دیوال بوگ ءَ ایں۔ ہمے بارڈر کہ بلوچ ءِ لاپ بوت، ادا بلوچ ءَ پیسرا پاکستانی سرکار آہت وتی قبضہ کو، اودا ایرانی گجر ءَ وتی قبضہ کو۔ ایشی ءَ چہ بعد ہمے کاروبار پدا آہت ڈسٹرکٹ گورنمنٹ ءِ، بزاں پاکستان ءِ جند ءِ بلوچ سرکارانی یا کہ ایڈمنسٹریشن ءِ دستا یا لیویز ءِ دستا، اور ہمے رنگا بلوچ ءِ جند ءِ بازیں ادارہ انوالو بوتاں، ایشانی تہا ایسوسی ایشن و انجمن بوتاں، بلے مروچی باندا بازیں مافیا ءِ نام زانگ بوگ ءَ ایں کہ ٹوکن مافیا ءِ نام زانگ باں یا بھتہ مافیا ءِ نام زانگ باں۔ ایشانی گوشگ ایش ایں کہ ہما حق کہ ہما کاروبار ءِ گیں، مزدور ءِ گیں، آرا آئی جند ءِ حق سر بوگ ءَ نہ ایں۔ انی ہمے بارڈر پدا ہما مزن کساس ءِ بزاں کہ ٹاپ کلاس ءِ بزنس مین باں یا کہ طاقتوریں مردم باں یا کہ زر والا مردم باں یا کہ مافیا ءِ مردم باں، ہمایاناں، ہمانی واسطہ مز و پائدگ ایں۔ مرچی ما گپ کناں خاص کر گوادر ایشو ءِ نیمگا کہ گوادر ءِ بارڈر ءِ جنجال اور گوادر ءِ تہ و توکی کہ حق دو تحریک باز دیریں مدت یا گوں یک شریں وڑی ءَ جد و جہد کنگ ءَ ایں۔ ہمے جیڑہانی سرا، زندگی ءِ بنیادی حقانی سرا، ہمے بارڈر ءِ مسئلہ ءِ سرا، ہمے لوکل ایشوزانی سرا۔ مرچی مئے مہمان واجہ حفیظ کیازئی کہ آ وت یک سوشل ایکٹیوسٹے اور پدا حق دو تحریک ءِ مرکزی نمائندہ ایں۔ مرچی ما آئی ءَ را شہ گوادر ءِ بارڈر ءِ حوالے ءَ اور گوادر ءِ تہ و توکی جنجالانی بابت ءَ اور حق دو تحریک ءِ بابت ءَ کمو باز جست کناں۔ جی، السلام علیکم واجہ حفیظ صاحب، تو وش ئے؟ وعلیکم السلام، واجہ شمس الدین صاحب، تو جوڑ ئے، برابر ئے، خیر خیریت ئے؟ وش بات ئے واجہ، چوناہا تئی منتوار آں کہ تو آہتے مئے دیوان ءَ مارا شرف دات۔ ما اصل ءَ ہمے بارڈر ایشو ءِ سرا گپ کنگ ءَ آں۔ ما یک دو، ما ارادہ کرتگ کہ ہر علاقہ ءِ مردمانی ریپریزنٹیو نمائندہ استاں بیاراں۔ چوناہا شروعات ءَ کہ بارڈر ایشو بندات ءَ دستا یا فوج ءِ گا۔ نوں پدا شما وت مردماں کوکار کرت کہ بھئی فوج ءِ دستا مدیتے، ڈسٹرکٹ ءِ دستا بدیتے، یا کہ ایڈمنسٹریشن ءِ یا لوکل گورنمنٹ ءِ۔ انی منی خیال ءَ لوکل گورنمنٹ ءِ دستا ایں، پدا انگت شما جنجال ءَ۔ کمو ہمے بنیاد ءَ چہ بگوش کہ ٹوکن شروع بو، ٹوکن ءَ چہ بعد ضلعی گورنمنٹ ءِ دستا تو تک ہنی پوزیشن چی ایں گوادر ءِ خاص کر؟ درستا چہ پیش ما شمئے منتواراں، شما مارا وتی گدان ءَ لوٹائینت و مارا شرف بخشات و ما باز منتواراں تئی۔ چونی ءَ ایشی کہ بلوچستان ءِ تیوگیں نا، اے بارڈر لائن کہ استے، اے من سرپد باں کہ استے بارڈر لائن ءَ باید آباد بوکیں مہلوک یا بلوچ مہلوک کہ استے، آ اے وہدا یکے ایشی کہ بلوچستان ءِ ہر چک کہ استے وت دنیا ءِ سیرتریں مردم بوتیں۔ اور دومی گپ ایشی کہ بارڈر ءَ نندوکیں مردم آ زیات تر سیر بوتیں، پرچا کہ آ دگہ کہ استے ملکی ءَ، دگہ یک اسٹیٹی ءَ کہ استے آ باقاعدہ ٹریڈ کناں، آ ٹریڈ ءِ باقاعدہ دروازگ پچاں۔ انچش کہ مئے گوادر ءَ اگر تو جست ئے کہ گوادر ءَ دو بارڈر انی پچ، یکے آپی بارڈر پچ کہ آئی نام کنٹانی ایں اور دومی کہ استے 250 ایں۔ ادا چونی اے بارڈرز یک دور مشرف دور ءَ رند کہ استے بارڈرز ٹوٹلی کہ استے ہما کہ فورسز استاں، خاص کر آرمی یا پیراملٹری فورسز استاں، آیانی دستا بیتگاں۔ تو آیاں یک حسابی و سیل کتگاں۔ بلوچی زندگی آیاں کہ استے بارڈرانی نیمگا آیانی بزنس سجی چیز آ بند کتگا، باقاعدہ قدغن جتگا۔ اگر پدا ہم اگر کسانیں کسانیں کاروبارے بیتا اے دورا، گڑا کہ استے اے ہمیشانی سربراہی بیتگا۔ تو اے بارڈرانی کہ استے پچ کنگ ہنیگے کہ 2 سال، 3 سال کہ استے، اے یک رنگی ءَ جیسے کہ حق دو تحریک بلوچستان یا مولانا ہدایت الرحمان یا ہما کہ سلوگن بیتگ کہ ما بحیثیت ریاست شہری منی یک آئیڈینٹیفیکیشن استے، منی یک شناختے استے۔ آ شناخت منی کہ استے شناختی کارڈ ہے، جیسے کہ پاکستان منا دنتے یا ریاست منا دنتے بحیثیت شہری، تو منا بزنس کنگ ءِ حق ہم ہمیشی سرا بہ بی۔ اگر ایشی سرا منا بزنس کنگ ءِ حق نیست، گڑا ایشی فائدہ چی ہے کہ ما ایشی ءَ کہ ایشی حاصل کنگا ہوں ذلیل آں، اے منا گون ہے، باقی ہر جاگہ منا ہمیں پیش دارگ بی، ما کہ استے مرچی ہمیشی سرا کہ استے پاسپورٹ ہم گراں، دگہ کہ استے منی شناخت نامہ ہمیشی، منی سجے ڈیٹا ہمیشی تہا مان آں۔ آئی ءِ باوجود ہم بارڈرانی سرا یک دگہ بزنس ءِ ایشاں بنگیج کتہ بیتہ باقاعدہ۔ آ کدی ٹوکن ءِ نام ءِ سرا بیتہ، کدی لسٹنگ ءِ نام ءِ سرا بیتہ، کدی کہ استے ای ٹیگ ءِ نام ءِ سرا بیتہ۔ تو وڑ وڑے کہ استے دھندا شروع بیتہ بارڈراں۔ ہمے چون بوتگاں؟ پتکا کمو بخش من تئی گپا، کمو لہتیں پرائمری لیول ءَ جستاں کسانیں کہ ٹوکن ءِ گرگ ءِ طریقہ چون بوتا؟ مطلب شمئے گوادر ءِ تہا آیا یک مردمے ءَ را دو سے ٹوکن رستا، چوشیں حالت بوتا یا انا؟ یا پروسیجر چی بوتگاں؟ گاڑی بوگ بوتا ضروری ایں، ڈرائیونگ لائسنس چی بہ بی کہ ٹوکن رسی؟ ایشی تہا ہچ ضرورت نہ بیتا، ایشی تہا اے ضرورت بیتا کہ ترا چکا اثر رسوخ ہستے۔ تو چکا ٹوکن کلیکٹ کت کنے۔ تو چکا طاقتورے کہ استے ترا ٹوکن بہ بی، تو ٹوکن پہ دیما بہا بکنے اور یک ریٹ مختص بکنے ٹوکن اور ٹوکن بہا بکنے۔ اے مرچی ہم عام ایں۔ اگر گوادر ءَ نیستے، اے حق دو تحریک ءِ بدولت ءَ کہ استے گوادر ءَ چی چیز ختم کنائینگ بیتا، گوادر ءِ دوئیں بارڈر کہ استے شناختی کارڈ ءِ سرا کنگ بیتگاں۔ بلے اے بارڈرانی تہا انگا مارا آ وڑیں چیز رسگا نہ، اے بارڈراں چہ آ وڑیں چیز آئیگا نہیں کہ ما بگوشاں بلوچ باقاعدہ یک فارمل ٹریڈے کنگے۔ اے انفارملی یک، ہما چیزاں یک تحریکی ءَ پچ کنائینتگاں۔ تو ہما تحریکی حساب ءَ ما گوشتگ کہ شناختی کارڈ ءِ سرا بہ باں، آئی توکا دومی سیمی چیز مئیت۔ ما شناختی کارڈ ءَ پیش بداراں، بروں آ سائیڈ ءَ پدا بیایاں شناختی کارڈ ءِ گوما ما وتی ملک ءَ بیایاں۔ تو اے کہ ٹوکن سسٹم بیتے شمس صاحب، اے چون ایں؟ اے وڑے منا گاڑی نیستے، منا کائک نیستے، منا لانچ نیستے، منا چیزے نہیں، بلے منی کرا 50 60 ٹوکن آ۔ ما کہ استے ٹوکن ءَ زیراں دیما بہا کناں، ٹوکن ءِ ریٹ۔ من چونکہ مرچی کیچ ءَ بیگے، کیچ ءَ مرچی ہم 60 ءَ گر تاکہ لکھ و 20 ءَ 2 لکھ ءَ تک مرچی کہ استے ٹوکن بہا بیگے۔ اور اچھا، ہما بہا مردم کے کنگا انت؟ بہا کنوک کے زیاں؟ بہا کنوک ہمیں مافیاز ہیں سر، ہما کہ اثر رسوخ دار۔ بچا ما صاف گپے گوشاں، ایشی ءَ کجام اثر رسوخ والا مردم کت کن؟ یکے تئی کہ استے ڈسٹرکٹ ایم پی اے بیتے، یا کہ تئی ایم پی ایز باں، ایشانی باقاعدہ اثر رسوخ استے۔ اور پدا انتظامیہ وتی مردم داشتہ باقاعدہ۔ ڈسٹرکٹ انتظامیہ ءَ کہ ہمیشی دستا ما ایکا جنگ کتا، جتل کتا، فساد کتا، و وتی کہ استے مات گوارتگ روڈا کشتگاں، وتی چک کہ استے روڈا کشتگاں کہ بھئی مئے سسٹم ءَ مئے مردمانی دستا بدے۔ مئے مردم ہمیش ات منی۔ مردم داشتہ۔ منی جست تو ہمیش کہ شما پیسرا کوکار ایتے کہ فوجیانی دستا ہیں، درآمدانی دستا ہیں، شما ڈسٹرکٹ کے دستا بدے۔ نی حتی علاقہ مردمانی دستا ہیں یا ڈسٹرکٹ کے دستا ہیں یا ڈپٹی کمشنر کے دستا ہیں۔ نی انگت شمئے گڑا بدلی چی آت؟ بدلی دگہ ہچ نہ اتکہ۔ بدلی اے اتکہ کہ پیسرا مارا ہما کہ مارا ہکل دئیوک، مارا کوکار کنوک، مارا پشتا چہ تیر جنوک، مارا کہ استے زاہ و بد کنوک، کہ استے دگہ یک زبانے مردمے بیتہ، مرچاں اے منی وتی جندے زبان منا دنتے بس۔ اے بدلی بیتہ، دگہ ہچ خاصیں بدلی نہ بیتہ۔ بلے ہنگہ ڈیمانڈز مئے ہمے ایرے کہ ما بلوچستان ءِ ہرچ انفارمل بارڈر استے، ابید چہ کہ استے تفتانا یا ابید چہ منا باقی بارڈرز کہ انفارمل ءَ جو زیادہ تر دالبندین ءَ گر، ماشکیل ءَ گر، پنجگور ءَ گر، کیچ ءَ بیا تاکہ گوادر ءَ، اے درستیں بارڈر ءَ جب تک انفارمل ءَ تو منا کہ استے شناختی کارڈ سرا کاروبار کنگ ءِ حق دئیگ بہ بی اور منا دگہ کہ استے مزید تنگ کنگ مہ بی۔ انی دشت سنگاوان یک سنٹرے، شمس بھائی، دشت سنگاوان یک سنٹرے۔ انی جالگی بارڈر پچے، جالگی ءَ بھی کاروبار بئیگے، بلے جالگی ءَ منی خیال ءَ گوشی بغیر تیل ءَ دگہ آوڑے سامان نہ آئیگے۔ بلے دشتک سنگاوان کہ استے یک سنٹرے، اگر آ پچ بہ بی، آودا سامان بئیتے تو بازیں مردمے جو کہ ہمیں ایریا علاقہ جو کہ شہرستان ءَ زیادہ کٹاں بلے بارڈر ءَ نزدیکاں، اے مردماں زیادہ فائدہ رست کت کن، ایشانی کہ استے آڑتے، دانے، شکرے، روگنے، چیزے، ایشانی وتی لوگے ہم چیزے دا چہ بارڈر ءَ چو ات کت کن۔ بلے اناں، ایشانا بارڈر پچ کنگ، حالانکہ بارڈر پوائنٹس ہم گپ بیتہ۔ مئے چارٹر آف ڈیمانڈ تہا اے ہم مانے کہ بارڈر پوائنٹس پچ کن۔ انی مئے کرا گوادر ءَ بارڈر استے، چیا دشت ءَ۔ دگہ یک بارڈر استے، منی خیال ءَ 149 ہے۔ 149 پچ بہ بی، ایشی سرا ہم شوق پلیٹ فارم ہے، شوق مردماں کہ استے، شوق بزنس موقع رسی۔ ہمیں وڑا دشت سنگاوان ہے، پنجگور ءَ کہ استے دو، یک دگہ دروازگ استے، آئی ءَ ہم پچ بکناں۔ اور ہمیں وڑا ماشکل ءَ بھی کمو شر بکناں، ماشکل بارڈر استاں۔ تو ما لوٹیں اوورآل بلوچ بیلٹ ءَ کہ لگ گئے بارڈر، ایشی سرا کہ استے منا رائٹ بہ بی کہ ما اگاں انفارمل ٹریڈ کنگ ءَ، منی یک حیثیت یا ما اے شہر ءَ نشتگاں، اے ملک ءَ نشتگاں، اے ڈیہہ ءَ نشتگاں، گڑا منی اگر پاکستان منا آئیڈینٹیفائی کا ہمیں شناختی کارڈ سرا، تو ہمیں سرا من بزنس کنگ ءِ حق بہ بی۔ چوش مہ بی یک مردمی ءَ کہ استے ایٹے گے نام سرا گاڑی نیستے، بلے آئی ءَ اسٹیکرز گون ءَ بلوٹی کئی گاڑی ءَ چہ ٹیما جنتے، ہما ٹیما کہ استے آئی ریٹ بھی تعین کا، ہما ریٹ حساب ءَ جنتے۔ اور چو مہ بی کہ استے یک مردمی ءَ 50، 60 یا 100 قدر ٹوکن گون ءَ بنندی کہ استے ٹھیکیدارانی وڑا، اور آئی ءَ نہ گاڑی ہا، نہ دگہ ملکیت ہا، بلے بنندی ٹوکن بہا بکن۔ تو اے مافیاز کہ استے پرشاں، اے ختم باں، بلکہ بلوچ ءَ کمو باز ریلیف رسی۔ اور اے کہ سول انتظامیہ کہ استے نام دئیگ بیت، کمشنر کمشنر ءِ کہ استے دستا دئیگ بیتگیں بارڈر، تو کمشنر ءَ ہم انچو خیال کنگ لوٹی کہ استے پرچا آئی ءِ دستا دئیگ بیتگ۔ آ ہم اے چیز ءَ بزان، آ ڈپٹی کمشنرز ہستاں، آ ڈپٹی کمشنرز ہم بزاناں، یا کہ ہما لیویز فورس کہ استے، ہما کہ زیادہ زانگ بی بلوچستان ءِ نام ءَ، جو کہ بٹن باقیات ہستاں کہ لیویز ءِ نام ءَ بلوچستان ءَ موجود اَں، ہما فورس، تو آ فورس ءَ را اگہ دئیگ بیتہ تو ہمے چیز ءِ واسطہ دئیگ بیتہ کہ منی تئی زبان یک، منی تئی ہون یک، منی تئی ڈیھ یک، تو منی گوما تاوان کنے، من گوں تو تاوان کناں۔ آئی واسطہ دئیگ بوتہ کہ برات گوں برات ءَ جنگ بکن، برات گوں برات ءَ بکشی۔ نی گندگا اے بئیگ ءَ کہ بچا، ایشی ءَ ما انگہ بگوشاں ترا کہ آئی ہما کہ فورسز ہستے شمس صاحب، آئی ہما کہ پیراملٹری فورس ہستے، آئی انفلوئنس انگہ اے سول انتظامیہ سرا ٹھیک ٹھاک ہستے۔ ہر ٹائم بی۔ آ ہرچی گوشی سول انتظامیہ ہمائی وڑا کن۔ گڑا ایشی مطلب ایشی انگہ ما نظام، ہما کہ نظام ہستے، ہما کہ ایشانی فورسزانی یا پیراملٹری نظام ہستے، آئی ءَ چہ مئے جان نہ چھٹت انگہ۔ مطلب ایشی کہ ابھی ڈنا کہ کار کنگا، ایشی شما مافیا گوشے کہ ٹوکن ایشانی دستا آں، انو کنٹرول ءَ ڈپٹی کمشنر یا کہ ایڈمنسٹریشن کنگا یا کہ پاکستان ہما ایف سی او توکی ادارہ کنگا مستریں طاقت؟ اچھا، دوئیں پاورز کنگ ءَ ایں۔ ڈسٹرکٹ ءِ توکا یکے وا ایشی کہ استے ریاستی وتی فورسز استا، اوشا پاور ما ایں۔ ادا مارا جست کنگا بغیر کس ہچ کت نہ کن۔ اور دومی پاورز ہمیشاں کہ آیاں ما ڈپٹی کمشنرز گوشیں، اے ہم پاورز آں، اے ایشاں پدا وتی یک کلاسے داشتہ۔ اے پدا کئی پبلک ءِ تہا، اے کلاس پبلک ءِ تہا۔ بالکل، ایشاں داشتہ۔ پدا اے ماتحت آں ہما نمائندہ جو کہ ما ووٹ داتا آڑتگاں دیما۔ اے پدا نمائندہ ہما تہو توکی مردمانی واجکارانی۔ مطلب ایشی کہ پاو گٹہ ءَ تئی، آ بس کمو شلگ کنت، کمو ٹائٹ کنت، آئی وتی مہربانی۔ یکی و ہما کہ فیس و اخراجاتاں وغیرہ ہر چیز کہ بنت ٹوکن ءِ سر، ایشی چہ ابید دگہ یکے بھتہ ءِ نام ءِ سر گرگ بیت کہ ہمے چہ ایران ءَ در کیت یا کجام پوائنٹ ءِ سر در کیت، دومی پوائنٹ ءَ رو درمیان ءَ پولیس ءَ را دنت، لیویز ءَ را دنت، کئے ءَ را دنت۔ اے بھتہ اے کجا رہاں؟ اے بھتہ کیسگ ءَ رواں شمس صاحب۔ کئی؟ اچھا، ہما جیسے صاحب موجود بی، ہما کہ ایریا وائز بانا، یک ایریا ہے جیسے کہ تو رسالداری ءَ دئے، میجر صاحب ءَ دئے، میجر صاحب پدا وتی کہ استے ناظم ءَ را دنتے، تو ناظم ایریا ءَ ہرچی کہ کئیتے، آ ناظم کیسگ ءَ رواں۔ اور ناظم اودا کہ استے، ہما میاں ٹھیکیدار بنتہ نشتہ۔ آ تئی اے سی صاحب بی کمشنر انڈر ءَ کئیتے۔ ہما زر کہ پولیس ءِ یونیفارم ءِ تہا، پولیس ءِ چوکی ءِ تہا، پولیس ءِ گاڑی ءِ سرا یا پولیس ءِ نام ءِ سرا، سرکار ءِ نام ءِ سرا گرگ باں، اے ایشان ہچ پدا خزانہ یا بلوچستان ءَ جمع نہ باں، ایشان ہچ کاغذی ثبوت نے، جسٹ ذاتی صورت ءَ کار بندگ بوگ ءَ آں۔ مارا بابا بے ذات ایشانی خزانہ ءَ جمع کنگ ءَ، اے خزانہ ءَ جمع کنوک دیم نیا، ایشان دیم گون نے خزانہ ءَ جمع کنوک، بلے مارا تذلیل مکناں۔ اگر یکی ءَ را ما انفارمل طریقے ءَ، اگر بلے ٹریڈ انفارمل ہے، اگر ایشی ءَ انی بھی ملک ءَ ایف بی آر موجود ہیں، انفارمل ٹریڈ بھی بئیگ ہیں، انفارمل ٹریڈ ہر جاگہ بھی، اے کہ بارڈرز ما انفارمل ٹریڈ مطلب یہ نہیں کہ غیر قانونی ہے۔ آئی واسطہ ہم لیگل آپشنز ہستاں۔ جیسے کہ اگر انتظامی انڈر ءَ بئیگ ہیں تو ایشاں ہمیں بکتے یک کسانوکے ٹیکس مختص بکتے پر گاڑی اور آ ضلع انتظامیہ کہ استے خزانے ءَ مان بکتے نا۔ آئی واسطہ یک چالانے بیتے، چالانے سرا کہ استے پیسہ تو جمع بکتینے، تو خوش بیتگے تے یار اے پیسہ رواں باندا منی اسکولیا جاہے نہ جاگہے ڈسٹرکٹ انتظامیہ کرا بیتے۔ انچو کہ ڈسٹرکٹ انتظامیہ بارڈراں ٹیک اوور کاں، آئین سرا نندی، بلے آ گوشی ہر کس، ہرچ افسرے کہ ہما افسرے کہ استے اکاؤنٹ ءَ برواں، ہما افسرے کہ استے فیملی ءَ برساں، ہما افسرے کہ استے کیسگ ءَ برواں۔ تو اے وڑا گڑا کہ استے نظام شر نہ بی۔ اگر نظام شری بہ بی، گڑا ایشی واسطہ یک اکاؤنٹے بنائینگ بہ بی۔ اتوری بلے ضلع انتظامیہ، ہما ڈسٹرکٹ انتظامیہ کہ استے ہما ہیڈ نامہ بہ بی، اودا کہ استے یک جوائنٹ اکاؤنٹ بہ بی، انچو کہ مرچی میونسپل کمیٹی اتکا، میونسپل کمیٹی ءَ را پیسہ دئیگ بہ باں، ہما ایریا یو سی استے یا تئی کہ استے یونین کونسل استا، آئی ءَ پیسہ دئیگ بہ باں تاکہ معاشرہ بوسٹ بکا، تاکہ تئی ایریا بوسٹ بکا ہمے کہ استے ٹیکس سرا۔ بلے تو اناں۔ جوان، تو معاشرہ بوسٹ ءِ تو گپے جت کہ ہمیشانی سر، بلے یک جستے ایشی کہ پیسرا یک زمانگے کہ بارڈر بلوچ ءِ دستا یا، مطلب نہ فوجی استا، نہ ایف سی استا، نہ لیویز استا، ہر کس ءَ را موٹر سائیکلے استا، کار گاڑی استا، شو ایران ءَ پہ وتا سرپ و صابونے آرتگوں، چلتگ ات، بہا کرتگ، یکے ءِ کرا 10 گاڑی استا، روچے 100 ٹرپے جتگ، کس ءَ جست نہ کرتگ۔ ایشی ءَ چہ بعد پدا سرکار ءَ ہوش کو کہ ایشرا ما لیگلائز بکنی یا کہ ایشرا وتی لاپا بیاری۔ ہمے وڑا کہ تو ایشی تہا ایف سی انوالو بو، پولیس انوالو بو، لیویز انوالو بو، پدا ایشی تہ دگہ لہتیں ادارہ جوڑ بوتاں کہ رابطہ مہم کمیٹی، ٹریڈ کمیٹی، دگہ لہتیں گروہ و مافیا سرگرم بوتاں، یعنی انچو انرجی ادا جنگ بوگا ایں۔ گڑا آ دوران گوں اے دوران کمپیئر بکاں، گڑا چے معاشی بدلی آتا؟ معاشی بدلی منی خیال اشی، گوستگیں دور بلوچے کہ آ وتی علاقہ ءَ شتہ، موتر ءِ سرا یا کہ دگہ دلوتی ءِ سرا یا کہ کاروبار کتہ، آ عزت بیتہ، آ شر بیتہ، آ بلے کمو وار بیتہ، آ دورا اے سہولت آئی ءَ نہ رستگاں۔ بلے آئی ءِ وتی منشا، وتی مقصد، کجام بھی ٹائم ءَ کجام جاہ بہ لوٹتہ، آ وپت کت کتگ، آ آرام کت کتگ، آئی ءَ وتی بہرے لائینتگ، بہرے کہ استے دیم ءَ روان دات کتگ، مرچی اے وڑ نہ ایں۔ مرچی ترا اودا چہ درآیگی اے، تا لوگ ءَ رسگی اے۔ بیچ ءَ تو داشت کت نہ کنے۔ بیچ ءَ ترا گڑبڑے بیت کت کہ، بیچ ءَ ترا چہ یکے آوار جت کت کہ، چست کت کہ، برت کت کہ، جت کت کہ، تئی کہ استے مال ءَ لٹت کت کہ، اے درستیں چیز بیت کت کناں تئی گوما۔ اور دومی گپ ایش تو گو کہ استے ادا ہما چی گوشنت بارڈر ٹریڈ یونین بنت۔ منی یک سوال ہے، جیسے کہ سوال ہما چاروک استاں، ہما کنگا ایں کہ یک جاگہی ءَ ٹریڈ زون نہ بنی، آ ٹریڈ یونین چون بنی؟ مطلب تو بارڈر ءَ مارا دکان بستہ داتہ، مارا پلیٹ فارم مہیا کتہ، مارا روڈ سڑک داتہ، مارا کہ استے دگہ سہولت داتہ، نی ما بگوشاں کہ استے ایشانی بدولت ءَ نی ما کہ استے یک ٹریڈ یونین بنانے، آ بھی مئے منشا و مئے مرضی ءِ سرا بنی۔ نہ بارڈر ٹریڈ زون استے، نہ کہ استے اے وڑے چیزے ہا، اے وڑے ہچ چیز نیستے، بلے بارڈر ٹریڈ یونین بنی، پرچا بنی؟ صرف اے واسطہ بنی آ کہ استے ڈسٹرکٹ انتظامیہ چیئے توکا زیر بہ بی اور آئی کہ استے توسطا سجے مل جل کے بھتہ خوری بکناں۔ اور غریبا کہ استے ہما کہ بلوچک استے آئی ءَ بارے وام کتہ، شام کتہ، چی کتہ، گاڑی ءَ گتہ، کسی ءَ کائک ءَ گتہ، کسی ءَ دگہ دومی سیمی وسائل ءَ گتہ، تو آئی ءَ کہ استے ہمے مزدوری ءِ پیسے آں چہ وتی لاپاں کہ استے مان بکناں اور ڈڈاں وتی مزن بکناں۔ اے سکے ناروائی چیزے۔ بلوچ تہنا استحصال آودا نشتگیں کہ استے بوٹ والا یا آودا وردی والا کنگا نہ، اے سیول ہم کنگا بلوچ استحصال۔ اے ہما وردی والا ہے کہ استے ٹاؤٹ ہے کہ استے بلوچ استحصال کنگا۔ بلوچ کرا مرچی روزگار کجے؟ تو گوادر بکن، بلے گوادر پورٹ بنگے، ایش کرا روزگار کجے؟ ایشی کہ استے دریا وت ٹرالراں وتی ہرجان جتا۔ ایشی کہ استے روزگار اے رو دریا ہے، ایشی ٹرالر والا جنا۔ ہمیں کہ سندھا چہ کایاں ٹرالنگ کنا، یکے وا ایشی دریا ہے برباد کنگا، ایشی جندا جنگا، زاہ و بد کنگا، نی تو کئی کرا گرے بھائی؟ اور ہمیں وڑا اودا بارڈر سرا بیگے کہ آ گاڑی روتے، آ اے ایف سی والا زاہ بدا، آ لیویز والا منا زاہ بدا، پولیس والا منا زاہ بدا، پدا بارڈر ٹریڈ والا منا، ہما کہ یونین استے، آہو منا زاہ بد بکن۔ مطلب بلوچے ہرچ نیمگا استحصال بیگے۔ ایشی واسطہ بلوچا ٹوٹلی در آئیگ لوٹی وتی رائٹس واسطہ، بالکل ہرچ علاقے، ہرچ کوچگا، ہرچ دمگا علی الاعلان در آئیگ لوٹی کہ استے منی رائٹ ءَ جب تک اسٹیٹ تسلیم نہ کن، منی رائٹ ءَ نہ منی، منا بحیثیت شہری، شہری آبی اولین درجہ شہری اگر تصور نہ کن، تو اے سجی چیز بیکار ءَ بے معنی ہے۔ مرچی ما گوادر ءَ نشتگ ءَ، ادا کہ استے روچے 500 ٹریلا گندم ادانی لہگ ءَ، درائگ روگ ءَ۔ من سوگند وراں گوشاں کہ استے بگندے 1% اے گاڑیانی تہا بلوچستان ءِ گاڑی مان نہ، گوادر ءَ بل، مکران ءَ بل، بلوچستان ءِ گاڑی مان نہ، اشتا 1%۔ اے گلہ کئی گا روگا، اے گاڑی کئی گا برگا انت؟ ما ادا زند کتا، منی پیرکا، منی کہ استے آبا و اجداد زند کتا، وتا کشارینت، اے زمین ہمیں ٹک گتا داشتا، منی مرچی کہ استے آئی ءَ چہ من مستفید بیگا نہ۔ آئی ءَ چہ مرچی بلوچ چک مستفید آ وڑا بیگا نہ۔ یک مردمے کئے گوشی کہ استے گوادر پورٹ ءَ چہ گوادری ءَ وتی ٹریلا غلہ لوڈ کنگ و برگ ءَ۔ اے گواہی ءَ ترا کس نہ دنت۔ ہمے جست ءَ، نوں ما ہمے جست ءَ کائیں کمو دیمتر ءَ، ڈسکشن ہمے نیمگ ءَ براں۔ بازیں سنگتاں گوشگ ءَ آیاں کہ یکے ڈسکشن ہمے بئیگ ءَ کہ چوناہا ما گندگ ءَ کہ گوادر، سوری، اے بارڈر اوور آل کہ استیں، اے و روگ ءَ ایں، یکے دستائی کنگ ءَ گندگ ءَ انت، یک بزنسے پاکستان کجام نہ کجام وڑی ءَ شربا، بلے ہمے ہمے سیاسی قوت کہ استاں، یک ادارہ ءَ سوشل ورکر استاں کہ نشتہ آ گپ کنگ ءَ آیاں۔ نوں بازیں سنگت گوشگ ءَ کہ ہمے کاروبار کہ شہ ایران ءُ بلوچستان ءَ کہ دوئیں بہراں چہ بوگ ءَ، اے دیم ءُ آ دیم ءَ چہ، آیانی گوشگ ایش کہ اے فارملائز کنگ بہ بیت ایں۔ اور بازیں سنگت گوشی کہ نہ، ایش فارملائز کنگ مہ بی کہ فارملائز اے ہاتر کنگ مہ بی کہ ایشی جسٹ ٹیکسانی حوالے ءَ پاکستان ءَ فائدہ رسی، باقی شہ بلوچ ءِ دست ءَ رو۔ نوں جست ایش کہ یکے تفتان ءَ کمو فارملائز کم باز بوتا، یکے استیں کنگ ءَ انت، اود ءَ ٹریڈ چلگ ءَ انت۔ اور دومی گوادر ءَ ہوں 250 ءَ، ادا منی خیال ءَ کمو باز بوگ ءَ انت۔ گڑا اے دوئیں جاگہانی تہا کہ ٹریڈ بوگ ءَ ایں، ادا بلوچ ءِ گنجائش چہ کچ ءَ تک ہست ایں؟ ادا تو فارمل ٹریڈ کہ گپا جنے، شمس صاحب، فارمل ٹریڈ ایشی کہ ٹریڈ کئی علاقہ ءَ بیگ ءَ اور کئی دستہ بیگ لوٹی ٹریڈ ءَ۔ اور منی منشا ءَ بغیر منی علاقہ ءَ دومی مردم اگر تو آئی ءَ فارمل ٹریڈ ءَ بہ بنائینے بھی اگر حوالہ بکنے، منا فائدہ نہ رسی۔ منی زندگی تا بدلی سدلی نہ ایتے۔ اگاں انی تفتان ءَ تو گوشگ ءَ، تفتان ءَ ہم من شتگاں، من دیستہ، بلوچستان منی وطن ءَ، من دیستہ کہ اسے اودا ہم بلوچ ہستے، بلے بلوچے ہما کہ پرسنٹیج ہستے، اودا ہم آ وڑ نہیں کہ تو بگوشے کہ بلوچ ءَ تفتان ءَ چہ سک باز کہ استے منافع بیگ ءَ۔ اور ہمے وڑا گوادر 250 ءَ مرچی ہم 50 و 100 کہ استے گیس ٹینکرز رواں، بلے من کہ استے ادا بارڈر ءِ دپا نشتگاں، منی گیس پر کے جی گیس ءِ ہما ریٹ ءَ کہ پاکستان ءِ پورا کہ استے ہچ جاگہ نہ رسی، دگہ جاگہ سستا ہے، ہمدا چہ رو، منی گوش کرا چہ رو تاکہ لاہور ءَ رسی، آئی ریٹ سستا ہے، بلے منا کہ استے آ ریٹ ءَ گیس نہ رسی گوادر ءِ تہا۔ ایشی مطلب ایشی فارمل بہ بی، بھی بلوچ دستا نہ بی، فارمل بہ بی ہما شرطا بہ بی کہ آئی سرا پہلا حق ادے مہلوک بہ بی، بلوچے بہ بی، بلوچ سرزمین وارثانی بہ بی، آئی چہ رند اور ایشانی بغیر منشا باید ٹریڈ کسی دستا مہ بی۔ ٹریڈ ظاہر چیا بی؟ بارڈر منی، علاقہ منی، جاہ منی بہ بی، ہما کہ آئی رائٹس ہستے، آ رائٹس منا دئیگ بہ بی۔ انچو کہ دنیا ءَ بازیں چیز است، منی زمین اگہ بارڈر ءِ دپا ایرے، تو آئی ءَ باید کہ استے منا ہمے رائٹ دئیگ بہ بی، آئی ءَ کس قبضہ مکا، آئی ءَ منا گوشی تو لیز کہ، لیز سرا دئے منا، تو لیز سرا نہ دئے، تو وت مالکی کنیے، منا کاروبار کنگا کلے نیلے، جیسے کہ عرب ممالک ءَ بئیگ ءَ، آ وتی زمین ءَ ترا نہ دا، وتی ٹریڈ ءَ ترا نہ دا، ترا پارٹنر بھی کن، بلے آئی ءِ منزی و منشا ءَ بیتے۔ منی گوما پرچہ چوش نہ بی؟ منا لگی اے اگہ فارمل بہ بی، ایشی ءَ فارمل بہ بی ڈائریکٹ روتے۔ اے فارمل بی تو بلوچ دستا چے ڈائریکٹ ایشی لگام مگام درست در کئیں رواں۔ دومی دگہ انچکیں شمئے حق دو تحریک ءِ حوالہ چے مولانا صاحب ءِ مطلب جیل، شمئے ایش جد و جہد درو بوگا انی، ایشی انی ٹرالر مافیا یکے ما چیک پوسٹانی تہا بدلی، اے حوالے ءَ گوادر ءِ تہا کمو گپ کن بارے چے چے بدلی بوتا، چے اپڈیٹ ءَ نوکیں؟ مولانا ہدایت الرحمان صاحب انگا پابند سلاسل جیل ءَ انگا۔ آئی ءَ بلا جواز اشاں نادینتگ کہ استے ما ہما ہر ادا چون بلوچستان ءَ، بلوچستان ءَ یک مردم گپ بجا، آئی ءَ یا چست کنگ بی، گار کنگ بی، یا کشگ بی، یا کہ استے بندی جاں بند کنگ بی۔ اے وا عام مطلب رواج ءَ مرچاں بلوچستان ءَ کہ استے ہستاں۔ بلے یک مردمے کہ جمہوری انداز ءَ یک پلیٹ فارمے داں نوجواناناں کہ بیا اے پلیٹ فارم ءَ وتی حقانی واسطہ جدوجہد بکنے اور آ یک پیسفل پلیٹ فارمے ترا داں، تو آئی ءِ پلیٹ فارم ءَ تو زیرے کریش کنے اور آئی ءَ ختم کنے اور تو گوشے ان اے وڑے چیز مہ بی، پرچا مہ بی، پرچا کہ استے گوادر پورٹ نہ چلی اے چیز باں۔ اور اے چیز باں اے وتی حقا زاں، ایشی مردم باندا پاد کے ہمے ایکسپریس وے سرا ایشی ءَ کہ استے ریاست ءَ یا کہ استے بلوچستان پولیس ءَ یا کہ استے ادے ڈپٹی کمشنر ہو، ایم پی اے ہو، ایشانی یک گٹ جوڑی ءَ مل کے گوادر عوام کہ استے شپ نیما لٹ داتگ، پدا لوگاں چہ کشتگ، برتگ، جیلاں بند کتگ۔ منی جندار کہ استے ایشاں گتگ، منی دیم ءَ سیاہ پچے پتاتگ، منی سجے کہ استے برات و بگر بدارے برتگ انت۔ حالانکہ منی وڑے ایشاں کہ استے 128 مردم یک رندے برتگ و پدا کہ استے سجے کارکن مئے کہ ہما ذمہ دار بیتگ برتگ انت۔ اے ٹھیک ہے بیت۔ تو مارا برت، مارا جت، سجے چیز کو، بلے آئی ءَ چہ رند گورنمنٹ ءَ اے لوٹتگ کہ ہرچ ہما ڈیمانڈ کہ مئے است اتاں، آ بایدے بیتینا شہر ءَ، تاکہ ما ملامت بیتینا، منی جدوجہد ہراب ءَ، مولانا ءِ جدوجہد ہراب ءَ، مولانا ءَ غلطیں کارے کتگ ءَ، مولانا ءَ غلط سر سوج کتگ ءَ مردم، بلے شہر ءِ تہا امپروومنٹ بیتکے، بلے اناں۔ اے روچا کہ ما رئیں گرگ بئیں و جیلانی تہا بندیگ بئیں، اے دورہ ادا چہ کہ استے مطلب فشریز انسپکٹر، ایشی ءَ ٹرالر مافیا کئے ملکا چہ جہ سرکاری ملازمے، فشریز انسپکٹر، ایشی ءَ ادا چہ چست کا با، پدا کراچی ءَ بندیت۔ مردا وتی تحویلا یہ ویڈیوز بنائینی شیئر کہ شما غلط کنگ ءَ۔ کراچی ءَ سراسر بارتی؟ بدمعاشی ہے۔ وتی وچنا؟ کراچی ءَ بارتی سر۔ ہاؤ، ادا چہ چست کا ایشانا دو مردم ایشانی دور دا، ہمدا جنا دور دا، دو مردم ایشانی یا ٹپی باں بزگ بچاں، مطلب ءَ براں، اودا کہ استے ایشی سرا ہما تشدد کنا، یہ ویڈیوز استا باقاعدہ۔ اگر بیت ما ترا باقاعدہ آئی لنکاں سینڈ کناں تو بیچارے سوشل میڈیا وائرل بیتگاں۔ اچھا، اے امپروومنٹ کتا ایشاں، اے کہ استے بلوچ لٹ شاپی ءَ رند، اے مات گواراں لٹ ءَ رند، اے امپروومنٹ بیتا۔ مرچی روچا تک بلوچ زرا ٹرالرز بے تحاشا استاں۔ دارگ نہ بائیں، اے دارگ چون با؟ انچو بلوچے مال ء، مال ء مفت دل ء بہرم، بیا بلوٹ برو، جست کنوک نی، گپ جنوک نی، اور گپ جنگ نبی۔ منشیات فروشی، شمس صاحب، منشیات فروشی سک باز عام ہے۔ مکران ء گوادر گیشتر بوتا۔ دراہ مکران ء من صحیح آں ایشی۔ جی بلے، گوادر ایشی انی منا لگی آؤکے وقتا کہ استے، گوادر بگندے کہ استے سکے بلائے نام بکمائنی منشیات فروشی بابت۔ بگندے ہسٹری توکا یک شوقی چیزے بیاری کہ بھئی گوادر منشیات فروشی ء سک باز ہے۔ یا گڑا جان بوجھ کے بلوچ ء را منشیات دئیگ بی تاکہ اے نسل ء چہ، اے قوم ء چہ جان بچٹی، تاکہ ایشی چیزاں ما بہ وریں، بہ پلیں اور آئی ء ما کہ استے ڈکلیئر بکنیں کہ اے کہ استے، اے یک موالی ہے، یک آئی مثال استے، منی چیف منسٹر بلوچستان، آئی حالت کجام ہے، بلوچستان ء حالت چی بی اور مئے حالت چی بی گوادر ء کہ آ مرچی ڈرگ ہب بنتہ۔ چیک پوسٹانی سرا سر مولانا جیل ء، بلے چیک پوسٹ ء مرچی ہم من دارگ بی۔ مرچی ہم زرا منا کہ استے دریا ء دپا منا دارگ بی، گوشی اے راہ ء مرو، آ راہ ء برو۔ منی ملا بندے مردماں کہ آیانی لوگ ء دپا ء تیاب، آ تیاب ہمایانی، آ دا پورٹ بنائینتا، پورٹ ء وارث ء زمین ء وارث ہمیشاں، بلے شپ ء نیما وتی جریکن ء تیل بڈا کناں، ایشاں گوشگ بی ادا چہ مرو۔ اے روڈ ء کراس مکن، مرو تیاب ء۔ اے پول ء چیر ء پتر، پول ء چیر ء کچڑ ء، آپ ء، کڈ ء، چی ء، بلے گوشی ہمدا چہ روبرو برو۔ آ تو روڈ ء لائق نہ، تو ایکسپریس وے ء متر میا، تیاب ء مرو۔ اے حالت اتک رستہ۔ اے حالت اتک رستہ۔ ہچ وڑے چینج نہ اتکہ۔ گنتر بیتگ، معاملات گمبھیر بیتگ۔ تو انیگیں حالت ء 2023 دوران ء کہ ادا مطلب ڈیجیٹل زمانگ ء، اے زمانگ ء تہا نوں بلوچ ء را پدا آرتا آپ ء سرا، بلوچ ء را پدا آرتا نان ء سرا، لاپ ء سرا، یعنی بنیادی ضرورتانی سرا بلوچ چے کرت نہ کنگ ء ایں کہ سروائیو کرت نہ کنگ ء ایں۔ اور آیا ایش یک سازشے تحت بلوچ ء را ہمدا انگیج کنگ بوگ ء ایں، ٹویسٹ کنگ ء ایں مسئلہ ء را کہ وتی قومی ایشو بے حال بی، ہمدا وتی تو توکی مسئلہ زندگی بکن؟ ایشی یکے جواب ء ایگزیکٹلی ہمے وڑ بئیگ ء۔ بلوچ ء جان بوجھ کے اے چیزانی پشتا جنگ بئیگ ء تاکہ آ مین ایشو ء سر مہ بی۔ انی بی تو ادا انچو ایشوز ہستاں، من ریکوڈک ء بے حالاں کہ استے اودا منا چی رسگ ء، چون برگ ء، کئے برگ ء، ما چمالنگ ء بے حالاں، ما سوئی ء بے حالاں، ما گوادر پورٹ ء نیمگ ء چک نہ جناں، ما گوادر پورٹ ء گنداں و دلگوشی کہ استے کجام روچ بہ بیت، ما انچیں چیزے بکناں کہ استے ایشی ء چہ ما بیزاریگ انی، ایشی ء چہ منی مردم بیزاریگی، ایشی ء چہ من فائدہ رسگا نہ۔ مطلب ایشی ما لاپے دمبا روگ ء آں، ما کہ استے لاپے شوہازا انچو ویل انچو پستگ انچو اڑ جنجالانی تہا ہیں کہ دومی سیمی چیزے بارے ء یا معاشراتی یا چاگردی کہ استے گہتری بارے ء ما سوچتی نہ کناں۔ اور تو گپا جنے کہ استے ایجوکیشن بارے ء، تو گوشت کہ استے مکران اور کہ استے اے دگہ بلوچستان ء چہ مکران تعلیمی حوالہ ء کہ استے بہتر، شتر بیتگ۔ منگی گپے، آئی تہا انڈیویجولز ء کار کتگ، انفرادی مردماں کار کتگ، ہر کس ء کار کتگ، نام کمائینتگ انفرادی، بلے ریشو ء ایمانداری نیوٹرلی اگر کسے بنندی اور کیلکولیٹ بکا بگوشی منا کہ استے مکران لٹریٹ ہے، من نہ مننے گا۔ اے دور ء تہا اگر کسے بوشی کہ استے مکران لٹریٹ ہے اور آئی تو آئی لٹریسی ریٹ بڑزے، کسے بوشی کہ او گوادر مردم مرچی وانگ ء ٹیکنیکلی باز کہ استے ایڈوانسڈ ہے، ما گوشاں اے درستے چیز وتی ذہن ء تسلی دئیگ ء۔ منی کرا چی استے ما واناں؟ کجام ہما یونیورسٹی، تربت یونیورسٹی نوکی بنتہ، بر 2، 3 سال انت ہمنچو۔ گوادر یونیورسٹی 2، 3 سال انت بنتہ۔ 2، 3 سال نہ بیت، 2 سال انت، دومی سیمی سال انت بگندے۔ تو منی ڈیمانڈز چی ء، منا دئیگ چی بئیگ ء؟ منا ایجوکیشن اگہ دئیگ بہ بی، کجام رنگ ایجوکیشن؟ منی گراس روٹ ایجوکیشن تباہ ء وجہ۔ منی 10 سالی گونڈو مرچی منشیات ء شکار ء۔ منی گونڈو شراب نوشی کنگ ء۔ منی گونڈو ء روزگار نے، آ پتے ہمراہی دریا کنگ ء، کسے بارڈر کنگ ء، کسے کلینڈر ء گاڑیاں گون ء۔ ایجوکیشن ء تو کجا بوسٹ کن؟ ایجوکیشن ء بھی مرچی پرائیویٹ سیکٹر بنائے، ایجوکیشن ء بوسٹ کنے، گورنمنٹ ء چی ذمہ داری است؟ اور پرائیویٹ سیکٹر ء کئے ترا بنائینی؟ پرائیویٹ سیکٹر وت کہ استے، ہما گوشنتے کہ استے لٹگ ء یک ڈپارٹمنٹ بنی۔ آ انی مرچی منی کرا آرمی اسکول، ہاں، بلے آرمی اسکول کئی منی واسطہ بنتا؟ آرمی وتی افسرانی چکانی واسطہ بنائینتا و نام داتا کہ بلوچ چکا ما کہ استے انچو آئی ءِ گوما کنسیشن کناں، آئی ءِ چکے فیساں کم کناں، وانیناں، ماہیگیر چکا نہ لوٹی منا۔ منا وتی رائٹس لوٹی، منا وتی برابر ایکول رائٹس لوٹی۔ ما ادے وارثاں، من بیایاں تئی چک بئے منی اسکول ءَ بوانی، ہما اسکول کہ منی واسطہ بنے تا ہمائی ءَ تئی چک بئے بوانی۔ تو کیٹیگورائز کنے چتو ایجوکیشن ءَ؟ ما چتو شر باں؟ منی کہ استے 98 فیصد چک سرکاری اسکول ءَ کپتگاں، 2% پرائیویٹ اسکول ءَ وانگ ءَ۔ پرائیویٹ اسکول ءِ تعلیم ہما تعلیم ءَ کہ استے دنیا ءِ ہچ ہرابتریں ملک ءَ، جنگ زدہ ملک ءَ تعلیم دئیگ نہ بی، منی چکاں دئیگ بیگ ءَ پرائیویٹ سیکٹر ءَ۔ منی خیال گوشی درو وتی ذہن ءَ وت کہ استے تسلا دئیگ ءِ یک گپے، باقی ایجوکیشن نیست، ایجوکیشن جان بوجھ کے ترا دئیگ نہ بی۔ آ زان ءَ کہ تو یک کمپیٹیٹو قوم ئے، تئی توکا کمو چیزے کئے تو کمپیٹیشن فیلڈ ءَ ایر کائے، تو کمپیٹیشن پڑا ایر کائے، تو پڑا ایر کائے تو وتا کہ استے ڈو اینڈ ڈائی والا سچویشن ءَ دارئے۔ تو اے حساب ءَ آیانی واسطہ مشکلات پیدا بی۔ تو ایشاں چہ کس ایشاں چہ روگردانی کت نہ کن، ایشاں چہ کس کہ استے انکار کت نہ کن، بوشی کہ استے نہ، منا تعلیم دئیگ بیگ ءَ، بلے منی تا نابودی استے، اناں۔ بلوچ ءِ تہا نابودی نیست، بلوچ نابود بیت، ٹک زمین ءِ بادشاہ نہ بیتگ، ٹک زمین ءِ وارث نہ بیتگ۔ تو منی گپ ءِ مراد ایش کہ ایجوکیشن بارے ءَ بلوچ ءَ ہچ دئیگ بیگ نہ، بلوچ ءَ ایجوکیشن دئیگ بیگ ءَ، بلوچستان یونیورسٹی حال ءَ بچار، بولان میڈیکل کالج حال ءَ بچار، اے کہ استے تئی دگہ دومی سیمی انجینئرنگ یونیورسٹی خضدار حال ءَ بچار، میڈیکل کالج خضدار حال ءَ بچار، ادا اے نظام تعلیم اے وڑ نہ بی۔ ہما ایجوکیشن جندا کہ دئیگ ءَ ایں، فرض کن، مثال ہمیشہ کہ دئیگ ءَ ایں۔ یک منٹ، شمس، یک منٹ۔ جی۔ منی چک اسکول ءَ پتری، یونیورسٹی ءَ پتری، آ کہ استے گیٹ ءَ چیک پوسٹ لگتا، ما تعلیم حاصل کنگ ءَ۔ منی بی ایچ یو اودا منی کہ استے میتگ ءِ گونڈو، ہما کہ استے دیہات ءِ گونڈو استے، آ بروت یا بگندی، اودا کہ استے برزا چوکی گیٹ ءَ کہ استے منی مات پت ءِ انٹری بی، ما برواں درمانے بزوراں، اودا اسکول ءَ ما ہمے وڑا، ما کجا وانگ ءَ، کجام ایجوکیشن رسگ ءَ منا؟ اے درا کہ استے بس ہما کہ مردم ہما ووٹ دے کایاں، آ کہ استے اے دروگ سرا منی ذہن ءَ، منی مردمانی ذہن ءَ بنائینگ ءَ، من ترا بلڈنگ دیاں، اسٹرکچر دیاں، بھائی تو منا میتھڈز بدے، تو منا ایجوکیشنل دنیا ہما شر ایجوکیشن کوالٹی، ہما طریقہ کار ہے، ہما طریقہ کار سرا منا وانین جلدی، تاکہ تیزی گوما ما کہ استے انچیں چیزے واہند بباں، وارث بباں ایجوکیشن توکا کہ دنیا بزاں اے قوما اے چیز آڑتہ دنیا دیما۔ باقی ما اے کہ ہرچی کہ استحصالی قوت ہستاں، ما وتی تحریک نیمگا بحیثیت اسپوکس پرسن اے درستاں ما کنڈیم کناں۔ بلوچا، بلوچ ذاتا، بلوچ سرزمین ہر کا استحصالی کن، ما گوشاں آ منی نظریہ، منی کہ استے تحریک نظریات حسابا آ منی واسطہ گندا تریں شخصیت، گندا تریں نظام۔ جی، منتوار آں واجہ تئی کہ تو مرچی آہت ءُ مارا وہد دات، شرف دات، باز سرپدی دا۔ یک برے پدا تئی لک منت۔ شما مارا وتی گدانا جاگہ دا اور اے تئی نام ءِ گوما، تئی گدان ءِ گوما مارا سک باز محبت دوستی اور اللہ پاک شمارا دائم است و آباد بکن، شاد بکن۔ منتوار آں۔ جی، مڑادار چاروکاں، ما گپ کنگ ءَ اتاں بلوچستان ءِ مکران بارڈر ءِ سرا کہ آ مرچاں مافیا ءِ دستاں انت۔ بزاں ہما گوشگ ءِ مطلب اش انت کہ ہمے کاروبار کہ بلوچ ءِ لاپ بوتہ، عام مزدور ءِ دست ءَ بوتہ، لس مہلوک ءِ واستہ یک زند ءِ گوازینگ ءِ ذریعہ بوتہ، آ مرچی پدا ہما سرکار ءِ ریاست ءِ طاقتورانی دستاں انت۔ بلوچستان ءِ کجام مسئلہ، کجام جیڑہ بہ بی، گوادر ءِ مسئلہ بہ بی، یا کہ منشیات ءِ مسئلہ بہ بی، یا کہ بارڈر ءِ مسئلہ بہ بی، اے بلوچ ءِ جند ءَ را وت جیڑگی ءُ وت حل کنگی ایں۔ ایشی تہا بلوچ ءِ مسئلہ ءِ جیڑگ ءِ ہاترا پارٹی ءِ، ایسوسی ایشن ءِ، آرگنائزیشن ءِ یا کہ دگہ چشیں این جی اوز ءُ ادارہ ءِ ضرورت نہ ایں۔ ہر بلوچ باید ایں شے اے جیڑہانی بابت ءَ وتی پارٹی ءَ را کنونس بکنت ءُ اے اجتماعی مسئلہاناں یا قومی مسئلہاناں ہوری ءَ ہواری ءَ بنندنت ءُ گیش ءُ گیوار بکناں۔ گوں ہمے دانکہ مروچیگیں مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش با۔